لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. الله أكبر. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. تكبير، نعرة تكبير، نعرة تكبير। কারি শাহাদুজ্জামান সাহেব সবাই বলে জিন্দাবাদ। রিয়াজুল জান্নাহ মহিলা মাদ্রাসা
সফল হোক আজকের মাহফিল। বিসমিল্লাহির রহমানির রহিম ওয়াসিকাল্লাযীনা ইত্তাকাও রাব্বাহুম ইলাল জান্নাতি যুমারা وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله নারায়ে তাকবীর কারি শাহাদুজ্জামান সাহেব জিন্দাবাদ। রিয়াজুল জান্নাহ মহিলা মাদ্রাসা সফল হোক আজকের মাহফিল। وقالوا الحمد لله وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. الله أكبر. নারায়ে তাকবীর। وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. নারায়ে তাকবীর। আল্লাহু আকবার। وقالوا الحمد لله
وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. نعرة تكبير، نعرة تكبير. القرآনের আলো, القرآনের আলো জিন্দাবাদ জিন্দাবাদ। আজকের মাহফিল وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله. وقيل الحمد لله وقيل الحمد لله رب العالمين. الله أكبر. نعرة تكبير. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله. نعرة تكبير. একটু জোরে বলে সবাই লিল্লাহে তাকবীর, নারায়ে তাকবীর। কারি শাহাদুজ্জামান সাহেব জিন্দাবাদ। وقضي بينهم بالحق وقيل الحمد لله.
وقيل الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف. الله أكبر. নারায়ে তাকবীর, লিল্লাহে তাকবীর। আল কোরআনের আলো, আল কোরআনের আলো। فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع. الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. নারায়ে তাকবীর। রিয়াজুল জান্নাহ মহিলা মাদ্রাসা জিন্দাবাদ। রিয়াজুল জান্নাহ মহিলা মাদ্রাসা জিন্দাবাদ। কারি শাহাদুজ্জামান সাহেব জিন্দাবাদ। জাযাকাল্লাহ হায়াকাল্লাহ আকরামাকাল্লাহ। الذي أطعمهم من جوع. الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. الله أكبر. নারায়ে তাকবীর। ملك الناس إله الناس. قل أعوذ
রিয়াজুল জান্নাহ মহিলা মাদ্রাসা। قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم.